بابا، سدوري ۽ نادر به اچي ويندا. بابا اچي ويندا ته ڇا ڪيان؟ سانڌاڻو ٺاهيان؟ ڀلا اهو ٻڌاء، ڳوٺ جا ڪي چڱا مڙس آهن جو بيهي سائين همراهن جو استقبال ڪنداسين. نادر ڳوٺ جو چڱو مڙس ڇو ڪونهي ڪو؟ عقل لڀي ڪونه، پگهار وڌاء. بابا بابا پڳ هڪڙي ماڻهوء تي هوندي آ، سمجهي؟ بابا جيڪڏهن نادر ۽ سالار آمهون سامهون ٿيا نه ٻئي وڙهي پوندا. بابا جيڪڏهن اهي ٻئي ڀائر پاڻ ۾ ٽڪريا اسان ته ٻي تماشو ڏسنداسين نه. بابا ٻڌو ڪونه اٿئي ته وڙهندا سان آهن. لتاڙبا وري ٻوٽا آهن. اڙي بابا هو وري ڪهڙا سانهن ۽ وري اسين ڪهڙا ٻوڙا آهيون جو اسان کي پيا لتاڙيندا. ڇڏ بابا. بابا جيڪڏهن اهي پاڻ ۾ وڙهي پيا نه ته ڪمزور ٿي ويندا ۽ وڏيرا ڪمزور ٿيا ته پوء اسان جي ڳوٺ جا لوسي لوسي ڇورا اسان تي خامخواه داٻا ڏئي ويندا. الائي سائين ڇو ٿا اسان کي داٻا ڏين. هي ڀٽ نه هڪڙي ڏني مان چيڪٽ ڪڍي ڇڏيندوسان. چين چين پيا ڪندئي چين چين. اڙي بابا ماڻهو سڙيون ٻوٽيون کايو ٿا وتن. سڙن ٿا ماڻهو اسان تي سڙن. جي وڏيرا ڪمزور ٿيا نه ته پوء اسان ته برباد ٿي وينداسين. اي بابا اسين ڇو برباد ٿينداسين. اسان پاڻ انهن جي جهيڙي مان فائدو وٺنداسين فائدو. بس بابا مون تي هڪڙي مهرباني ڪر، اهڙي ڪا حرفت هلاء جو اهي ٻئي ڀائر کير کنڊ ٿي وڃن. بابا ڪهڙي حرفت هلايان، ڇڏين نه ته ٻئي وڙهي ٿين ڊانگا. بابا مون کي خبر آ، خبر ڇا پر پوري پڪ آ ته اهو مسئلو تون ئي حل ڪري سگهين ٿو. توکي ته خبر آ نه ته مان ٻرندڙ تي پيٽرول هاريندو آن، پاڻي نه. پر هتي بابا کڻي پاڻي هار. ٺيڪ آ، تون جيڪڏهن چوين ٿو، سوچيان ٿو. ڊاڪٽر صاحب مون کي ته ڳوٺ جي ماڻهن ئي چريو ڪري ڇڏيو آ. چون ٿا ته سدوري انڌي ٿي وئي آ. ڳوٺ وارن کي ڪنهن ٻڌايو؟ ڊاڪٽر صاحب اها ته مون کي خبر ناهي ته ڳوٺ وارن کي ڪنهن ٻڌايو. ضرور اوهان جي اسٽاف مان ئي ڪنهن ٻڌايو هوندو. اهڙي ڪا به ڳالهه ڪانهي، منهنجي اکين واري ڊاڪٽر سان ڳالهه ٻولهه ٿي آ. هن چيو ته ڪجهه وقت لاء نظر تي اثر پئجي سگهي ٿو. ڊاڪٽر صاحب توهان ڇا ٿا سمجهو؟ مريض هاڻي ٺيڪ آ. اکين وارو ڊاڪٽر صاحب اچڻ وارو آ. پوء سدوري جي پٽي کوليون ٿا. الله ڀلائي ڪندو. ڊاڪٽر صاحب توهان جي هاسپيٽل جي چارجز ڇا هوندي؟ مون ڪجهه پيمينٽ جمع ڪرائي ڇڏي هئي ڪائونٽر تي. وڌيڪ جيڪا ٿئي مون کي ٻڌائجو مان پي ڪري ڇڏيندس. اسپتال ڇڏڻ مهل توهان کي بل ڏنو ويندو. مون کي لڳي ٿو ته توهان کي وڌيڪ پئسا ڏيڻا نه پوندا. ٺيڪ آ ڊاڪٽر صاحب. مان هلان ٿو. ها توهان ڀلي هلو، اکين وارو ڊاڪٽر صاحب جيئن ايندو ته توهان ڀليا اچو. ٺيڪ آ ڊاڪٽر صاحب. سوپ سيريل سنڌ ڄائي تمام ايپيسوڊس ڏسو هاڻي ايڇ ڊي ڪوالٽي ۾ وزٽ ڪريو اسان جو YouTube channel Sindh T V H D drama. Subscribe ڪيو اسان جو official YouTube channel Sindh T V H D drama ۽ وڌيڪ اپڊيٽ لاء بيل آئيڪان کي ڪلڪ ڪريو.